نیغ پا نیغ را سره دی عمران رو عمران نن تاریخ ہوئا یا تاریخ سویم دی نن خود تاریخ دی 16 جنوری 2020 دا جی کامران کامران دا کم دینا مردان دا گا صادق صادق او دا سور دوئی احسان احسان مدین مدین سواد سواد او بیاد بدر منیر کا ونڈی دا بو بجو کام خواه مقصینو او دا پلک بیاد پاگیو ری قامنو بی که بیاد واپس رو آره سلو زر خرچ پی رزی دا غط و سویڈی و آغا پل کست دیگر کمی ہوتا غم نشو جڑا ہو دی خواد دیر اگیزان تواری دا چرتا اڑے لے گا انجینئر دے پا دے گا کم دینا